اے درا اللہ ءِ ذات ایں کہ پہ شما اے کارانی کرت۔ أإله مع الله، زاناں گوں خدا کسی ہاڑ و شریک ہست؟ قليلا ما تذكرون۔ أمن يهديكم في ظلمات البر والبحر۔ آئی بلو شیعت۔ شما درو شے انسان، شما سفر آئے۔ چہ انڈونیشیا ءَ یکے درکیت روتیں امریکہ اور مغربی دنیا ءِ آخری کنڈا، چہ آ اودا یکے درکے رو آسٹریلیا کہ دنیا ءِ آخری کنڈ و زمین ءِ چیر انت، نیوزی لینڈ و فلان فلان۔ اے سفراں ہما وھدی ہم بوتگ۔ اے انسانانی گرد و تر و بود و باش ہما وقتی ہم بوتگ۔ ہما وقتی کہ ہمے آپی جہاز بوتگن کہ ہمشانی ذریعہ یا سفر بوتگ، دوریں سفر۔ آدگہ چو ہشکی ءَ دوریں سفر، ہسپ و ہشتر۔ پیسر اللہ پیدا کرتا و یلہ داتگاں پہ شما، بیائے بگرے تو سوار بے بگردے۔ گڑا کئے انت کہ اے دریا و اے تہاری و اے ہشکیانی تہاری و اے تمامیں تہاریانی تہا شمارا راہ پیش داری؟ بلے تہاریں، بلے تئی راہ اینگورے۔ یا کہ تو اینگو روگا ئے، اینگو نہ ئے، برتر تئی راہ اینگو رے۔ اے کارا کئے کا؟ أمن يهديكم۔ کئے کہ شمارا راہنمائی و رہشونی کن، ہشکی و دریائے تہاریانی تہا۔ اے یک۔ ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته۔ و کئے انت ہما ذات کہ گواتاں دیم دنت کہ اے گوات کہ کشنت، اے آئی رحمتانی مستاگیاں، بشارتاں۔ گواتے پیداگیں، شر گوشاں ہور گوات۔ و اے گواتا کہ اللہ دیم داتا، انشاءاللہ اشی ذریعہ ہور گوار۔ یعنی اے گوات کہ بشرا بین یدی رحمتہ، اللہ رحمتانو پیسر آوکیں مستاگی و بشارت۔ أإله مع الله، زنا گو خدا ہست دگہ ہاڑ و شریداری؟ تعالی اللہ عما یشرکون۔ بلند شان و بلند مرتبہ اللہ ذات چہ اے کمیں و کوتاہیں فکری خبر و نسبتاں کہ شما اش اللہ بابت شرک شریداری نہ ضرورت انت، نہ ضرورت بیت و نہ کاری گٹ انت کہ کسی ءَ تو وتی مدد یا توار بکن۔ تعالی اللہ عما یشرکون۔ اے درہیں چیزانی جواب بدئے۔ او مشرکاں، او ہما کساں کہ شما گوشے خدا ہست بلے ایوک نہ، او ہما کساں کہ شما خدائے بابت شریدار منوگریت یا دگرا وتی خدا جوڑ کنے، بلے اے کارانی کنوک کئے؟ بیا پیش دار۔ ہما بتیں کہ تو عبادت کنے، ہما پیر و فقیریں، ہما میر و معتبریں، ہما ظاہری و باطنی؟ نہ، کسے۔ أمن يبدأ الخلق، کئے انت ہما ذات کہ کلیں جہان تہا ہرچی کہ تو گندے ہمائی پیدا کرتگی نا، و یبدأ الخلق، اے کلیں تخلیق بنگیج کرتا ہمائی۔ ترے جست نہ کرتا۔ جناب سائنسدان، جناب فلک شناس، جناب تو ہمایانی کہ اللہ جوڑ کرتا ہمایان زانے۔ ترے چہ وت دگہ کمال و کراماتی نے۔ ادرا خدائی، تو ہما خدائی جوڑ کرتگیں چیزاں دیست، آیانی بابت اللہ ترا یک سنچے و بودے دات و تو چہ ہمایاں یک علم حاصل کرت و آیانی بابت زانت و ٹہلت کو دنیا دیما کہ من ایش و اے چیزاں زاناں۔ لیکن کئے ہما ذات کہ یبدأ الخلق، ای کلی چیزانی تخلیق بنگیج کرتا۔ ہمائی بنگیج کرتگ، پیسرا نہ بوتگ۔ پدا فرمائے کہ ثم یعیدہ، ثم یعیدہ، اے واسطہ ہیں کہ اے ہر چی کہ تو گندے، چہ جنگل و کوہ و گیابان و سہدار و بے ساہ و ہر چی کہ، کل من علیہا فان، ہر چی کہ زمین سرا یا تئی عقل و فکر دیما کہ ہا، ایشانا خلاص بوگی و ختم بوگی۔ گڑا ثم یعیدہ، ہمے ذات پدا اے تمامیں پناہ بوتگ و گار و ختم بوتگیں چیزاں دوبارہ پیدا۔ ہمے انسان و ہمے جن و ہمے حیوان و ہمے لولک و ہمے مار و مور و زوم و فلان و فلان، تمام ء تمام پدا تخلیق دوبارہ بیرہ دیگ بی، تکرار کنگ۔ امن یبدأ الخلق، گڑا کئیں ہمے کہ تئی انسان وت یک ثبوتی ہے آئی قدرتانی، گڑا بغیر اللہ تئی تخلیق تا دگہ کے گون بوت؟ ومن یرزقکم من السماء والارض۔ شما محتاج و اوستی و وازمندگ تو انسان۔ اللہ جوڑ کرتگیں نظم و نظام ء تہا شما دست مانجنی کرے، وتی یک جہد و محنت ہور کرے، ہمے محنت فصل و ثمرہ اللہ شما۔ اللہ زمین پیدا کو، ملک پیدا کو، ہیس پیدا کو، زمین آرے ردگ و رودینگ بود و کمالی دات، آپی ایر گہت، آپے تہا ہمے بود و کمالی مان کو، دانگی جوڑ کو، دانگ آرے اے خاصیت دات۔ نوں پدا تئی دست ء داتن کہ اے دانگ ء بزور، آ زمین ء شوم جا، اے دانگ ء ہمائی تہا کل کن، پدا چہ اے آپ ء بدے، پدا سیلاب جا۔